اہل مدینہ کو جمع کیا. حضرت عمر سے ڈاڈا کوئی حکمران ہے؟ حضرت عمر سے ڈاڈا کوئی جناب حاکم ہے؟ نہیں. حضرت عمر کے زمانے میں اتنا بڑا عادل حاکم, حضرت عمر نے اپنے خلافت کے زمانے میں سارے اہل مدینہ کو جمع کیا, خواتین و مرد سارے جمع ہوئے. حضرت عمر نے کہا بھئی میں نے سنا ہے تم حق مہر کا مال بہت زیادہ رکھنے لگ پڑے ہو, حد سے زیادہ تجاوز کرنے لگ پڑے ہو, میں تمہارا حق مہر مقرر کرنا چاہتا ہوں. تو ایک خاتون کھڑی ہوئی باپردہ, انہوں نے کھڑے ہو کر کہا کہ عمر کون ہوتا ہے ہمارا حق مہر مقرر کرنے والا؟ قرآن نے ہمیں حق مہر کے لیے سونے اور چاندی کے ڈھیر دیے ہیں. تو حضرت عمر نے نہیں فرمایا یہ خاتون کون ہے میرے سامنے بات کرے, میں تو وہ ہوں جس کی شان یہ ہے کہ جناب میرے بعد اگر کوئی نبی ہوتا تو عمر ہوتا, میں وہ ہوں جو 36 لاکھ مربع میل کا حکمران ہے, میں اتنا عادل حکمران, میرے سامنے یہ عورت کھڑی ہو کر بات کرے. حضرت عمر نے یہ نہیں فرمایا, بلکہ شریعت کی جب بات آئی تو حضرت عمر نے فرمایا اخطا عمر اصابت امراتن, فرمایا عمر نے دوسری بات کی, عورت نے صحیح بات کی. یہ کہتے ہوئے آپ بیٹھ گئے. اسلام سے ان کو اس لیے تکلیف ہے, اسلام سے ان کو اس لیے تکلیف ہے کہ اسلام کائنات کا سارا اصول اور ضوابط وہ والے بنا دیتا ہے جس میں کوئی کتنا بھی بڑا طاقتور ہو وہ کسی مظلوم پر ظلم نہیں کر سکتا, وہ کسی غریب پر ظلم نہیں کر سکتا, وہ کسی کمزور پر ظلم نہیں کر سکتا. اور اسلام کا ایک ہی بیانیہ ہے کہ ضعیف اگر نظر پڑے رسول کا جمال بن. اگر کوئی کمزور نظر آ جائے, لسا نظر آ جائے, ماڑا نظر آ جائے, ان دے سامنے اسلام آخدا حضور دے جمال دا مظہر بن جاؤ, پچ جاؤ اس دے سامنے. ضعیف اگر نظر پڑے رسول کا جمال بن, اور ظالم اگر آئے نظر قہر ذوالجلال بن. کس طرح قہر ذوالجلال؟ جس طرح جناب جامع مسجد رحمت اللہ عالمین تو چل دے ہویا وزیر آباد تک ہر شے پلٹ کے رکھ دیتی, ہر شے الٹا کے رکھ دیتی. اور لوگ ایتھے میں پتہ لگ گیا کہ سردار بڑے کہنے اسی فلاں فلاں, تسی اونا تو طاقتور نہیں جڑے کراچی بڑے بدلتے پھر دے سن, اسی انہوں نے سامنے کھڑے ہوں. وہ کہتا اے لاہور نہیں کراچی, میں کہا اے کوئی اور نہیں لبیک آئے, اے تینوں غلط ہے نہیں. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ. کہ لبیک والے میدان چو نس جان گے, نہ سی نسن والے ہیں نہ میدان چھڑ کے بھجن والے ہیں. ہار جیت مقدر تھی, لیکن اپنے بورڈر تے بھی پہرا دیں گے, اپنے تخت تے آ کے رہے گا, اس نو کوئی نہیں روک سکتا. ظالم اگر آئے نظر قہر ذوالجلال بن, خدا کے آگے سر جھکا. اے پگڑیاں اس واسطے نہیں بنیاں, اے جناب اے کرتے اس واسطے نہیں پائے کہ کسے وزیر, کسے مشیر, جناب کسے سردار, کسے وڈیرے دے آستانے ہوتے رگڑیے ہاتھ بان کے کھڑیے. نا نا نا, خدا کے آگے سر جھکا کہ سرکشوں کا سر جھکے, قضا ستمگروں کی ہو, ستم زدوں کی ڈھال بن. اے تحریک لبیک یا رسول اللہ دا بیانیہ, اے تحریک لبیک یا رسول اللہ منشور ہے. مظلوم کوئی بھی ہوئے, اس دا کسے بھی جماعت نہ تعلق ہوئے, اس دا کسے بھی رنگ نہ تعلق ہوئے, اس دا کسے بھی مذہب نہ تعلق ہوئے, تحریک لبیک پاکستان اس دے نال کھڑی انشاءاللہ. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. اور ساڑھے نظریے دی طرف, اسلام دی بنیادوں دی طرف, پاکستان دی بنیادوں دی طرف اگر کوئی بھی بددیانت ہاتھ آگے ودے گا انشاءاللہ ہم ایتھو نہیں ایتھو لا کے رکھ دیں گے. ہاں بالکل اینو تے کوئی دوسری گل نہیں ہو سکتی. کوئی بھی پاکستان دی نظریاتی سرحد دی طرف تیری اکھ بھی دیکھے گا, ان کی اکھ کٹ کے رکھ دیں گے, اور سوچے گا بعد چوں دی نظریات دا سودا کرن واسطے نہیں. ہاں ایمان بھی کوئی قابل فروخت شے ہے, ایمان دی دا کوئی قیمت ہی نہیں. ایمان دی دا ایک ہی قیمت ہے کہ جب ایمان لے کے قبر پہنچ جائیے تو پھر اگو قبر میں سرکار آئیں تو میں قدموں میں گروں, اور گر فرشتے مجھے اٹھائیں تو میں ان سے یوں کہوں کہ اے فرشتوں پائے ناز سے کیوں کر اٹھوں, مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے. مقصد ہی اتنا, جڑا بابا جی دس کے گئن ساری زندگی سارے جناب کوئی نام بگاڑتا رہا جی خادم رضوی جناب, کوئی جناب فلاں فلاں, بابا جی دنیا تو گئن سارے کہنے عاشق رسول علامہ خادم حسین رضوی, اور بابا جی دا دس کے گئن کہ روح جب میری پیراہن خاکی سے نکلی, روزے سے آواز آئی یوں میرا فقیر آیا. بس اتنی وفا کر کے حضور نہ ضرور جانی کہ قیامت والے دن جدو میرے آقا و مولا دی نظر کرم پوے نا تے حضور فرمان جان دے ہوئے اپنے گے. اے نہ ہوئے کہ حضور فرمان اوے تو میرے دشمنوں دے نال کھلوندا رہیا, تو انہاں دے نال
सही साढ़े बहन बिरावन तू उन्होंने नाल खलोता रहा जिन्होंने रमजान दे विच मेरे आशकों ते गोलियां चलाइयां और कहने जी इनके खिलाफ गल करो इमरान के खिलाफ और मैं कहने खिलाफ की गल करिए इनके खिलाफ असी उस वक्त खड़े रहे जदों गल के मुकाबले गोली मारता सी हुण तां मस्कीन जनाब इकतदार वास्ते कदी इधर कदी इस नो कर कदी उस नो कर कदी उस नो कर और बाबा जी पढ़ते सन ना कि लबे बाम भी पुकारा सरेदार भी सदा दी मैं कहाँ कहाँ पहुंचा तेरी दीद की लगन में। बाबा जी ने काल कोठरियां भी देखियां मुश्किलात भी देखियां गोलियां दी पुछाड़ भी देखी शैला दी बारिश भी देखी हथकड़ियां भी देखियां जेलां भी देखियां जनाब अंधेरी कोठरियां भी देखियां और फरमाया लबे बाम भी पुकारा सरेदार भी सदा दी मैं कहाँ कहाँ पहुंचा तेरी दीद की लगन में। लेकिन जनाब ताजे ताजे सीट से उतरे हुए बख्त के तख्त से यक लख्त उतारा हुआ शख्स तुमने कभी देखा है जीत के हारा हुआ शख्स उसकी क्या बात करें वो जनाब कहाँ कहाँ पहुंचा सीट की लगन में। पहले जनाब पालिश उस तो बाद जनाब मिन्ता मिन्ता नानी कर पैदा हुण जनाब कुछ बह के दाढ़ी पढ़न दे आ गया ओए छलियो इस पाकिस्तान दे नाल वफादार ऐ लोग बैठे हर सितम अपने सीने उते सया हर सितम नु बर्दाश्त कीता फोर शेड्यूल बर्दाश्त कीते दर्जना और जनाब कापियां दे हिसाब नाल पर्चे बर्दाश्त कीते लेकिन किसी नु ये नहीं किया कि जनाब यूएनओ साडी आके मदद करना साडे उते जुल्म हो रहा असी आख्या ये भटके होए इन्हां नु किसी ने दस्या नहीं कि हुजूर दे गुलाम सितम तो नहीं डरदे हर मैदान अमल च आके कहने कि सितम करे तरा हुनर आजमाए तू तीर आजमा हम जिगर आजमाए बैठे हो खत्म कर देने और असियो नहीं और लोग कहने ना कि जी कायद कदम बढ़ाओ हम तुम्हारे साथ हैं। बाबा जी फरमा के कहसन कि असा हुजूर दे नाम ते गर्दना बताई हुई हैं चांगे हजरत जनाब सैयदना सिद्दीक अकबर इस उम्मत दे सब फदर अल्लाह अनहनु नफिरु व नदऊ फरमाया जाए जनाब जाके रात और मनात दिया चुस्कियां ला ना असी हुजूर नु छड़ के जाने वाले हैं ना हुजूर नु छड़ के जावांगे असी ये दस रहे हैं कि किस नु गलत फहमी है कोई बाकी जुल्म रहंदा ते ओ आजमा लवे बाकी कोई शहर रहंदी ते ओ आजमा लवे ना असी अपना नजरिया बेचण वास्ते रखया आ और ना असी अपने नजरिए तो पीछे हटांगे असा ये बाबा जी दे जैसे खाकियों दे हाथ रख के कसम खादी और असी ता ओ हम जिन्हां दियां जनाब साडे मुकाबले च ओ लोगन जिन्हां दियां इलाज जिन्हां दे ईदा जिन्हां दे मरण जीन और जनाब जिन्हां दियां अयाशियां लंदन में जाके होंदियां इख्तिदार थे ते लंदन में जाके होंदे असी ता कदी उम्रे दे नाते भी इस मुल्क तो बाहर नहीं गए कि किधरे कोई एक ख्याल ना कर लवे कि मौलवी साहब नस के मुश्किलात देख के साडे बाबा जी ने सानू दस्या कि ना सर झुका के जिए ना मुंह छुपा के जिए सितमगर की नजरों से नजरें मिला के जिए अगर हम 2 दिन कम जिए तो इसमें हैरत क्या हम इस बाबे के साथ थे जो हर मैदान में हक का आलम उठा के जिए। और लब्बैक वाले तुम्हारे हक में बैठ जाएंगे लब्बैक वाले किसी के हक में नहीं बैठेंगे इंशाअल्लाह वो वक्त आने वाला है सब लब्बैक के हक में बैठेंगे इंशाअल्लाह और कौम को पता लग रहा है। और मैं एक बात करता चलूं ये हमारे मीडिया के दोस्त भी बैठे हुए हैं आज 17 दिन हो गए हैं पूरी आलमी मंडी में तेल की कीमतें बिल्कुल नीचे आ चुकी हैं बहुत सारा फर्क पड़ चुका है लेकिन इन बददियानतों का काम देखें। एक जनाब वजीर आजम साहब वो जनाब जो अपने आप को खादम आला का लक़ब देते हैं दूसरे जनाब शहजादा साहब हमजा शहबाज शरीफ साहब और जनाब बाकी जो उनके चला रहे हैं जलसे कर रहे हैं उन्होंने 3-4 दिन हो गया वजीर खजाना साहब ने भी ऐलान किया है कि हम जल्द जनाब
جناب تیل کی قیمتیں نیچے گرائیں گے. انہوں نے تیل کی قیمتیں کم کرنے کے لیے پرسوں کا دن رکھا ہوا ہے, 17 کا دن یا 16 کا, کہ ہم قوم کو بے وقوف بنائیں گے. اور چلے کوئی ہور ہون گے جنہوں پتہ نہیں, سانو پتہ کہ تیل دیا قیمتاں تیل دیا گلاں وچ آن والی نہ جناب ہن جناب روٹی کپڑا اور مکان دے گلاں وچ آن والی. انشاءاللہ ایک قوم ہن تانوں سارے نوں تیل دین والی انشاءاللہ. یا رسول اللہ شہیدہ نے خون اس واسطے نہیں دیتا کہ اسی کسی دے حق وچ بیٹھ جائیے. اور اس دھرتی دا بھی شہید ہے نا, شہباز شہید, غازی محمد شہباز شہید, انہوں نے خون اس واسطے نہیں دیتا کہ سیاڈی قیادت آ کے پیچھے آ کے انڈر دا ٹیبل یا اپر دا ٹیبل یا بند کمرے کوئی سودا بازی کرتی رہے. اے یاد رکھنا انشاءاللہ جب تک دم میں دم ہے انشاءاللہ تحریک لبیک پاکستان کی بات سرے ممبر سرے سٹیج وہ بھی وہی ہوگی اور انشاءاللہ بند کمروں میں بھی وہی ہوگی. ہم تو کہتے رہے ہیں یار قفس میں بھی رہا سفر شوق رواں ہمارا, قفس جیل کو کہتے ہیں نا, پنجرے کو کہتے ہیں, قفس میں بھی رہا سفر شوق رواں ہمارا اور پسے دیوار زندہ بھی رہا جنون جمع ہمارا. چلو اسی وکنا ہوندا ساڑی قیمتاں اوتھے لاندے رہے اور ایسی کیا تسی دیر نہ پہنچو, کہنے نا آپ کو کسی نے پہلے کچھ دے دیا ہے. میں نے کہا ہاں ہمارے بابا جی ہمارا سودا بازار مصطفیٰ میں کر کے گئے ہیں. یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ کوئی اے سمجھے کہ تحریک لبیک والے کمزورن, اسی کمزور نہیں ہیں نہ تعداد وچ نہ قوت وچ نہ کسی معاملے وچ. ہاں ساڑی شرافت ضرور ہے لیکن اسی مظلوم بھی نہیں ہیں تے ظالم بھی نہیں ہیں. کوئی ظالم آ جائے گا تو پھر اسی انہوں مول پا دیں گے اور کوئی مظلوم آ جائے گا تو اسی انہوں سینے لا لوں گے. اور اسی مظلوم بھی نہیں ہیں. کوئی یہ سمجھے کہ جناب راہ جانے نہ متھا لا لینا تو اپنے بڑے کو ایک باری پوچھ لے بھی صحیح ہے کون, جے نہ آوے تو ایک باری وزیر آباد پولتے جا کے کسی کو پوچھ لے کہ تھے لبیک والے آئے سن, نہیں آوے تو فیض آباد پولتے پوچھ لے کہ تھے لبیک والے آئے سن. اور یہ نہیں ڈرتے ڈرتے انہاں کفن سر تے ہوتے بنے ہوئے ہیں. اے جناب بابا جی دی سنت کے مطابق 8 گز کفن سر تے ہوتے بنے ہویا کہ جے نہ کسی ضرورت پئی ٹائم دے وچ بلیٹ کے قبر وچ پا دینا, کوئی روڑا نہیں, کوئی موت کا ڈر نہیں. اویا موت تو ڈرن والے ہور ہوں گے, کافر کی موت سے بھی لرزتا ہو جس کا دل, کہتا ہے کون اسے مسلمان کی موت مر. او ہور ہوں گے جنہاں دا پٹاکا چھوٹے تے ناس جاندے ساڈے جواناں نے تے چل دیاں گولیاں وچ اور کوئی ایک بندہ ثابت نہیں کر سکتا کہ ساڈے کسے ایک شہید نو گولی پچھو لگی ہوئے, سارے نے سینے کھول کے جانا دتیاں. جانا تو دنیا تو ہے ہی صحیح نا, ایک دن جانا تو دنیا تو ہے ہی صحیح, لیکن کیوں نہ حضور دے نام تے چلے جائیے. نہیں جانا مٹے نامیوں کے نشان کیسے کیسے, زمین کھا گئی آسمان کیسے کیسے, اور قبر میں کوئی پوچھنے والا نہیں ہوتا. شمع بھی جلاؤ تو اجالا نہیں ہوتا. نہ کوئی شمع مزار تھی نہ کوئی سوگوار تھا, تم جس پہ رو رہے تھے وہ کس کا مزار تھا. لیکن ساڑھا امام دس کے گیا کہ قبر جتنی ہی اندھیری ہوئے لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے, اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے. جدو میرے آقا مولا نے جلوہ گر ہو جانا اس تو بعد کوئی اندھیرا رہ جانا اور حضور آ کے کہہ دیں ایک باری کیوں انہوں چھڑ دیو, اے میری خاطر بڑی گلاں سن کے آیا, اے میری خاطر بڑے رشتہ داراں لڑائی لے کے آیا, اے بڑے سیاسیوں کے سامنے کھڑا ہو کے آیا, انہیں بڑے ظلم و ستم رہن دے گل کوئی بچ نہیں. بس میرے آقا جی فرما دینے اپنا ختم ہو گئی گل اور انشاءاللہ فرمان گے ساڑھا کوئی دعویٰ نہیں. اور کہنے جی تحریک لبیک جو پاکستان جو ہے نا وہ ایک فرقہ وارانہ جماعت ہے. میں کہتے رہا تھا دسی فرقہ واریت کیوں کہنے ایس سٹیج ہوتے جدو دے تسی بیٹھے ہو کسے دا نعرہ لگیا اللہ اور اس دے رسول تو علاوہ, پاکہ دا نعرہ لگیا نا, کسے دا جناب ساتھ فلانا فلانا کسے دا نعرہ لگیا نہیں لگیا نا. اور جسے کسے ساڑھے مخالف جس نے مرضی سٹیج تے رہو, کوئی کہے گا عمران آیا, زرداری آیا, بلاول آیا, جناب شباز آیا, نواز آیا, فلاں آیا, فلاں آیا, فلاں آیا. اقبال کہندا اقبال یہ ہند کے فرقہ ساز, اے فرقہ سازن انہاں دا بس نہیں چلتا وہ خدائی دا اعلان کرن, انہاں دا بس نہیں چلتا وہ اپنے آپ نے خدا ڈکلیئر کرن, انہاں نے پتا کون جتیاں مارے گی, لیکن اندر خواہشیں ہو جی پالی بیٹھے اور جنہاں نو بادشاہت دا شوق ہوئے سعودیہ رہ کے آئے انہاں دا دل کرتا کہ اتھے بھی بادشاہت ہو جائے, اتھے بادشاہت حضور دے دین دی رہے گی انشاءاللہ. اور ساڑھے بڑیاں نے پاکستان بنان لگیا
جناب قربانیاں لکھاں شہداء کی اس واسطے نہیں دیتی سن کہ تھے جناب شباز یا نوازی یا زرداری فیملیاں یا جناب یہودی ایجنٹ تھے راج کرن، انہوں نے اس واسطے دیتی سن کہ اس ملک دے اندر حضور دا نظام آوے، اس ملک دی بنیادہ میں انہوں نے لا الہ الا اللہ محمد رسول اللہ دا کلمہ پایا سی، اور اس ملک دی بنیادہ میں شہداء دا خون ہے۔ اے یاد رکھنا پاکستان دے نال جڑا بھی غداری دا سوچے گا، جڑا بھی کوئی دائیں بائیں دا سوچے گا، اللہ اس کو ذلت اس سے مقدر پا دے گا۔ میں نے دسو اجے تک بہت سارا حساب باقی ہے۔ مشرف نے اس ملک دے نال کی کیتا، آج جناب کی حالت بنی پئی، اس ملک دی زمین نو ترس رہا، اے ملک حضور دے نام تے حاصل کیتا گیا، اور اے ملک انشاءاللہ قیامت تک قائم بھی حضور دے نام تے رہ سکتا ہے انشاءاللہ۔ اور اے یاد رکھنا نہ تحریک لبیک پاکستان نو تواڈے کسے گل دا ڈر ہے نہ کسے بات دا ڈر ہے۔ الیکشن کراؤ صحیح صحیح، جے تسی الیکشن کراؤ صحیح، تواڈے ڈبے گھٹ تے تحریک دے انشاءاللہ ووٹ زیادہ پین گے، دیو گے نا ووٹ کے نہیں انشاءاللہ؟ کہ صرف نعرے لاؤ گے ووٹ بھی دیو گے، ووٹ ہوتے پیرا بھی دیو گے، ہر کسے دے سامنے کھڑے ہوئے گے، اپنا حق کسے نو نہیں چھڑن دینا، بالکل جڑا بھی کوئی مرضی آ جائے، کیڑی گل ہے یار ساڈا حق ہے، ووٹ ساڈا حق ہے۔ اور تحریک لبیک پاکستان بڑی مشکل اس رستے دے ہوتے آئی، اے رستہ تسی تحریک دا نہ روکو، اگر اے روکیا تا پھر تواڈے دروازے ہوتے کوئی اور شاید دستک دے گی انشاءاللہ۔ اور اس رستے نو نہ روکو، بالکل ایک کھلیاں ڈلیاں گلان، اس رستے نو تحریک لبیک پاکستان نو اس دے مشن اور منشور ہوتے کام کرن دیتا جائے۔ اور جس طرح وہ آ رہی اور یار ایک گھاٹے جنہ دے مقابلے 70 سال تے کوئی کھڑا نہیں ہویا، اسی ایک اپنا منن کھڑا کر دیتا اور جنہ ڈٹ کے کھڑا